اور ایویں ٻچہ محمد سلیم، اور ایویں ٻچہ محمد سبیل، عبدالستار ولد حاجی ایوب، اور نکڑا ٻچہ جیڑھا نا 9 سال کولوں 10 سال تک تقریباً عمر ہے، او ٻچہ تساں پنجاب والے سائیڈ تے ݙیندے ہاوے جو 9-10 سال دے اندر قراء کرام انہیں کوں حفظ مکمل کرویندن۔ ہݨ انہیں دے دیدار تساں کریسو۔ او ٻچہ آسی، اپݨا دستار بندی کرویسی۔ عبدالستار دے بھائی، او آ ونڄے ٻچہ۔ اے ٻچہ 9 سال دا ٻچہ، الحمدللہ حفظ قرآن کریم 30 سپارے اپݨے سینے دے اندر مکمل کر چکے۔ اور تساں اینکوں مبارکباد ݙیو، انہیں سارے ٻچے کوں، انہیں دے ورثاء کوں مبارکباد دے، لیکن اے ٻچے تہاݙے منہ کر کے ٻیٹھن، تساں آکھو مبارک تہاکوں۔ اے حفظ قرآن کریم مکمل کر کے ݙیندن۔ اے 9 سال دا ٻچہ ہے، الحمدللہ، انہیں 30 سپارے ماشاءاللہ مکمل کر کے۔ 9 سال دے عمر دے اندر ہی ٻچے دی زیارت کرو۔ باقی ساتھی قریب قریب تھی کے ٻاہو، جمعہ اپݨے انشاءاللہ اساں وی پڑھݨے، تساں وی پڑھݨے، ٹائم دے اتے پڑھسوں۔ ٻچے ٻہہ تھیون، حضرت دا بیان انشاءاللہ مفصل شروع تھیسی اور انشاءاللہ ٻہوں سارا فائدہ تھیسی۔